السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ ݙو ݙیہاڑاں توں بعد حاضر تھیاں دوستاں دی خدمت وچ۔ تو دوستو، اصل وچ میݙے والد صاحب کوں ہارٹ اٹیک آ ڳئے، او اس ٹائم ہی ہسپتال داخل ہن، انہاں واسطے دعا کرو۔ بہرحال اڳے کول بہتر ہن، طبیعت ٻہوں ٹھیک ہے ہݨ۔ تے میں آکھیا اڄ دوستاں دے نال حاضر تھی ونڄاں دوستاں دی خدمت وچ۔ دوست ہی پریشان ہوسن بھئی ݙو ݙیہاڑے تھی ڳئن، بندہ غائب ہے۔ تو چلو میں آکھیا اڄ ݙساں چا دوستاں کوں تے دعا دی اپیل ہی کراں چا۔ تے اس توں بعد وت آ جاندے ہیں اڄ آلی کہاݨی دے اُتے۔ اڄ آلا ہک جیڑھا واقعہ ہے نا دوستو، اے بہت ہی عبرتناک واقعہ ہے۔ اس واقعے کول عبرت گھنݨی چاہیدی ہے۔ تے افسوسناک وی ٻہوں زیادہ ہے، عبرتناک وی ٻہوں زیادہ ہے۔ جی دوستو، اے ڳالھ ہے 2010 دی۔ 2010 دے وچ میݙے کول ہوندا ہئی ہک شاہ زور ڈالا ہوندا ہئی، 2007 ماڈل۔ تے میݙے کول ڈرائیور ہوندا ہئی، اس دا ناں ہے لال دین عرف لالو، لالو لالو سݙیندے ہیں، قوم دا اوݙ ہے۔ سراں دے نال اڳلے پاسوں شیخ آباد دا رہوݨ آلا ہئی۔ نہایت ہی اچھا نوجوان ہئی۔ جیویں ہک اچھے جوان ہوندن نا، اونویں ہک اچھا جوان ہئی۔ ہک تاں ایماندار ہئی، بے ایمانی اس بندے دے وچ میں نہیں ݙٹھی۔ جتنا عرصہ میݙے کول رہی ہے، میں اوندے وچ بے ایمانی نہیں ݙٹھی۔ اس 18 سال ڈرائیونگ کیتی ہے، تے جیندے چوں 15 سال اس صرف ہک بندے کول ڈرائیونگ کیتی ہے، تے میݙے کول 2008 وچ آیا ہے۔ میݙے کول اس ویلے دوستو سراں دے اُتے ایجنسی ہوندی ہے اپݨا کوکا کولا دی اس ٹائم، تے باتھ روم ہن، انہاں دے اڳوں ہک توت دا درخت ہے۔ اس درخت دے اُتے ماکھی آ کے ٻہہ ڳئی، گھݨ ٻہہ ڳیا۔ ہݨ اے میکوں نہیں پتہ ݙیکھݨا، او چھوٹا گھݨ ہے یا وݙا گھݨ ہے، اتنی پہچاݨ میکوں نہیں۔ او جیڑھلے باتھ روم وچ ونڄوں آئے تاں گھݨ اڳوں کھڑوتا ہوندا ہئی، دھاوݨ ونڄوں آئے، گھݨ اڳوں کھڑوتا ہئی۔ راتی جیڑھلے لائٹ ٻالوں آ ٻاہر آلی تاں سارا او لائٹ دے اڳوں کٹھا تھی ویندا ہئی، دروازہ اوں لائٹ دے تلے ہئی، بندہ آوݨ ونڄݨ واسطے بڑا مسئلہ بݨدا ہئی، ٻہوں تنگ ہاسے۔ ہک ݙیہاڑ اس آکھیا، یار، اس گھݨ دا میں کوئی بندوبست کرینداں۔ میں آکھیا، توں کیڑھا بندوبست کریندا ہیں؟ آکھے، ایکوں اݙینداں۔ اݙا بھائی۔ اس جیڑھا نا کوئی پترے گگل دے آکھے گھن آساں تے میں کوئی سفیدے دے پترے گھن آساں تے انہاں کوں تلے دھواں ݙیساں تے دھویں نال اݙ ویسی۔ بہرحال تلے اس دھواں لا ݙتا، لیکن او نہیں ہلا، اتھوں ٻیٹھا رہیے۔ روزانہ اوندے واسطے کوئی نہ کوئی نواں ٹوݨا جیڑھا نا او بندہ کریندا ہئی بھئی اے اݙ ونڄے، اݙدا او وی نہیں۔ اس ہک ݙیہاڑے انہاں دے اُتے ڈیزل پٹرول ملا کے ہی سٹے، لیکن او وت ہی نہیں اݙا، ٻیٹھا رہیے۔ ایویں کریندے کریندے چار پنج ݙیہاڑے گزر ڳئے۔ ہک ݙیہاڑے اس آکھیا جیڑھا نا، ہݨ ساکوں علم کونی، اساں ہݨ کمرے دے وچ ٻیٹھے ہیں، او ٻاہروں کھڑا ہے۔ اس کے کیتا ہے، گݙی دے وچوں ڈیزل آلی ٹانکی کڈھ کے تے اوکوں ݙانگ دے اُتے لپیٹ کے اوکوں بھا لائی سی، بھئی تھوڑا ہک سیک ݙیساں نا، اے سیک کول اݙ ویسی۔ او تاں مکھی ہے، نکی جیڑھی مکھی، اوندا کیڑھا وجود ہے؟ اس جوں ہی ایویں بھا اڳاں کیتی ہے، او ساریاں مکھیاں جیڑھیاں اتھائیں مر کے تے سڑ کے ڈھہ ڳئیاں۔ اے اندر آئے کہ یار بڑا کم خراب تھی ڳئے، اساں کے تھی ڳئے؟ اس آکھیا یار میں تاں ایویں انہاں کوں سیک ݙیوݨ واسطے میں بھا لائی ہے، او تاں ساریاں سڑ کے ڈھہ ڳئیاں۔ اساں آکھیا یار ظلم کیتا ہی، اے تاں ٻہوں وݙا ظلم ہے، کتنیاں جاناں جیڑھیاں ہن نا تیں ضائع کر ݙتیاں۔ اللہ کول معافی منگ۔ بہرحال، اساں ݙٹھا سارے سٹاک دے وچ مال کوئی اے 1.5 لیٹر والا مال گھٹ ہے۔ تاں اس کوں میں آکھیا، یار، ایویں کر بھئی، ہݨ اتنا ٹائم کونی جو ٹرک دا بندوبست کروں، توں اسے اپݨی گݙی تے لڳا ونڄ، ونڄ کے تے لݙ گھن آ، پیٹ لݙ گھن آ۔ اوکوں میں پیسے ݙتے، نال ہک لوڈر ہئی میݙا، ذوالفقار ناں ہے، او وی نال۔ اے ݙوہیں لڳے ویندن فیصل آباد۔ اتھوں ونڄ کے اے پیٹ گھندن، پیٹ گھن کے اتھوں ہݨ واپس روانہ تھیندن۔ گرمیاں ہن، جیڑھلے فیصل آباد سدھار بائی پاس تے ہن، تے ذوالفقار جیڑھا میݙا لوڈر نال ہئی، اس آکھیا، یار لال دین، گݙی روک، تریہہ لڳی ہے، پاݨی پینے ہیں۔ اوں آکھیا، بس اڳوں رکیندے پئے ہیں تے پاݨی پیندے پئے ہیں۔ ولا 4-5 کلومیٹر بعد وت اوں آکھیا، یار، ہݨ تاں پینسرا آ ڳئی ہے تے گݙی روک، پاݨی پیوں، تریہہ لڳی ہے۔ نواں لاہور ہی ٹپ ڳیا تے پینسرا ہی ٹپ ڳیا تے او گرمیاں ہن، لوڈر مرے پاݨی کولوں، آکھے، یار، پاݨی میکوں پیوݨ ݙے۔ اوں آکھیا کہ او جیڑھا نا ہک فلور مل آندی ہے تے اتھاں اڳوں کولر لڳا کھڑا ہے، اتھاں پاݨی پیسوں۔ ایویں سمجھو بھئی گݙی جھنگ دے نیڑے چنیوٹ موڑ تے پہنچ ڳئی ہے۔ اتھاں سائیڈ دے اتے ہک فلور مل ہئی، ٻاہروں کولر لڳا کھڑوتا ہئی، اتھاں اس گݙی موڑی ہے۔ اس کوں آکھیس کہ ایویں کر، توں آپ پاݨی پی، اے بوتل پاݨی دی ٹھڈی دی بھری آ، میں چھوٹا پیشاب کر گھناں۔ او روڈ ہے تے روڈ دیاں سائیڈاں جھکیاں ہن، ایویں سلوپ وانگوں ہن۔ اصل وچ او جیڑھی چاولاں والی فیکٹری ہے تے چاولاں جیڑھی چھلوڑی ہے نا، او روڈ دے نال اس کوں بھا لئی آنے تے او ساری او تلے بھا پئی ہئی۔ گݙیاں ٹپدیاں رہیاں نا تے او اتے مٹی دی ہک تہہ جئی آئی پئی ہئی۔ بظاہر پتہ نہیں لڳدا بھئی اے بھا ہے۔ جوں او ایویں روڈ توں لتھا نا تلے، او روڈ اچا ہئی، جھا جھکی ہے، تے او تاں سدھا بھا دے وچ ونڄ پئے۔ اتنے تک گوݙاں تک تاں بھا چ لتھا ڳئے۔ جتی شتی اتھائیں رہ ڳئی، بھڄ کے ٻاہر نکلے، الا کیتس ذوالفقار تے۔ اوں آکھیا، خیر؟ اوں آکھیا، آ، اوئے۔ اوں آکھیا، میݙے تے پیر سڑ ڳئے ہن تے ݙیکھ۔ اوکوں ٻانہیں تے چائے، چا کے تے گݙی دے کول گھن ڳئے۔ وت اس آکھیا جنہاں نا میݙا آکھس بھئی فون کرینے، او آ وڑسی، گݙی وی گھن ویسی تے تیکوں ڈاکٹر ادھری گھن ویسی۔ اس آکھیا، نہیں، اے کتھوں نمک گھن آ نا، او پاݨی پا کے میکوں سٹ۔ نمک اتھوں ڳولا نے، پاݨی پا کے اوں پیراں تے سٹے۔ بندہ بڑا دلیر ہے۔ یقین کرو، او سڑے ہوئے پیراں نال جھنگ وچوں گݙی چلا کے بازاراں دے وچوں، رش دے وچوں توڑ سرائے مہاجر پہنچ ڳئے۔ اتھاں اے جیڑھلے میکوں پتہ لڳے، میں اوں تے ناراض تھی، میں آکھیا، یار، اے تیں کی کیتے؟ توں میکوں ݙسیا، میں آ ونڄاں ہا۔ بہرحال، اس آکھیا پہنچ ڳیا۔ میں اونویں جیویں گݙی لوڈ ہے، اونویں چھکی ہے، سدھا ہسپتال گھن آئے۔ اوندی جیڑھی ٹریٹمنٹ ہے، او ساری میں کروائی ہے، ولا اوکوں میں گھر چھوڑ کے آیا، وت آ کے میں گݙی ان لوڈ کروائی ہے۔ سویرے وت اس کوں میں چائے تے ڈاکٹر در گھن آیا، ولا اس دی مرہم پٹی کرا کے وت اتھائیں مہینہ ݙیڈھ مہینہ او گھر ٻیٹھا رہیے۔ تے میں روزانہ اس کوں گھروں چا گھن آندا ہامی، اس دی مرہم پٹی کرویندا ہم، ولا اوکوں گھر چھوڑ آندا ہامی۔ اوندے سودے سلف وی روز دے جیڑھے ہن، او وی اوکوں گھن کے ݙیندا ہامی، سبزی وغیرہ۔ تے جیڑھی تنخواہ وغیرہ ہئی، او اوکوں میں ایڈوانس ݙتی چا۔ میں کہ اے تنخواہ وی اپݨی توں ایڈوانس گھن۔ تنخواہ توں علاوہ وی جیڑھے پیسے کجھ میں جان کڈھدی ہئی، او وی میں اوکوں ݙتے۔ علاج ہی سارا میں آپ اس دا کرایا۔ شادیاں اوندیاں ݙو ہن، پہلے گھر دے وچوں اس دی اولاد کوئی نہ ہئی تے ݙوجھے گھر دے وچوں اوندی ہک ٻچی ہے چھوٹی جیڑھی۔ تو دوستو، اس توں بعد جیڑھا نا، تقریباً ݙیڈھ مہینے، پونے ݙو مہینے توں بعد ولا او گݙی تے آ وڑا۔ مگر حال ݙیکھ کے کجھ گزارا ہے۔ بظاہر اوندے زخم بالکل ٹھیک ہے، کجھ وی کوئی نہیں بھئی، ٹھیک ہن زخم۔ گݙی چلیندا رہی، اس توں بعد ہک سال، ݙیڈھ سال گݙی چلائی۔ اس توں بعد اوندے جیڑھے او زخم ہن نا، او جیڑھے سڑے ہن نا، او اندروں جیڑھا ہے نا خراب تھیوݨ لڳ ڳئے۔ ٻاہروں بظاہر ٹھیک ہے، کینسر بݨ ڳیا اس بندے دا۔ منجے تے آ ڳیا بندہ، بیمار تھی ڳیا، کینسر تھی ڳیا۔ بڑیاں اس اللہ پاک کوں رو رو دعائیں منگیاں، اساں وی اوندے واسطے بڑیاں دعائیں منگدے رہے ہیں، لیکن او بندہ بچا ناہی، فوت تھی ڳیا ہے۔ آخر تک او آہدا، یار، میں جیڑھیاں او شہد دیاں مکھیاں میں بھا لائی ہئی نا، اللہ پاک میکوں اسے توں پکڑا تے اللہ پاک میکوں اسے توں سزا ݙیندا پئے۔ میں اللہ پاک کولوں، او آہدا، معافی ٻہوں منگی ہن، میرا مالک میکوں معاف کر ݙے، میرا مالک میکوں معاف کر ݙے۔ لیکن جیڑھا ہے نا، لالو آہدا، میکوں اللہ پاک عبرت دا نشان بݨائے۔ لوگو، عبرت حاصل کرو۔ میرے کول اے چھوٹی جیڑھی غلطی تھئی ہئی، جیندی میکوں اے سزا ملی ہے، جیندی میں سزا بھگتیندا پیاں۔ تاں اللہ پاک اس کوں غریق رحمت کرے، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ یار، ٻہوں ارمان لڳے ہوندا، جوان آدمی ہے تے انتہائی دلیر تے ایماندار بندہ ہے۔ تو دوستو، انسان کوں احتیاط کرݨی چاہیدی ہے۔ جیڑھے چھوٹے موٹے کیڑے مکوڑے اللہ پاک بݨائن، انہاں دی وی جان ہے۔ ہر چیز کوں اپݨی جان عزیز ہے، انہاں کوں وی اپݨی جان عزیز ہے۔ تاں او جیڑھے سڑ کے مر ڳئے ہن، تاں اللہ پاک اس دا حساب گھدا ہے۔ تاں دوستو، ساکوں احتیاط کرݨی چاہیدی ہے کہ ساکوں وی کیڑے مکوڑے توں علاوہ انساناں تے وی اساں اڄ کل رحم کونہ کریندے پئے۔ نکے نکے ٻچاں تے وی اساں ظلم ڈھا ݙیندے ہیں۔ کتنے ناجائز اساں ݙیکھو، ان تے ان تے دید مارو، قتل و غارت دا بازار گرم ہے۔ روز موٹر سائیکل چھکیندے پئن، بندے قتل تھیندے پئن۔ چھوٹی چھوٹی ڳالھ توں بندے قتل تھیندے پئن۔ اللہ پاک دی پکڑ دوستو ٻہوں ٻہوں سخت پکڑ ہے۔ او پکڑݨ تے آوے تے ہک معمولی جئی غلطی توں پکڑ سڳدا ہے۔ معاف کرݨ تے آوے تاں قادر مطلق ہے، جیکوں مرضی آکھے معاف کر ݙیوے، جیکوں مرضی آکھے پکڑ گھنے، جیکوں مرضی آکھے عبرت دا نشان بݨا ݙیوے۔ تاں اڄ دوستاں دے نال میں لال دین دی کہاݨی شیئر کیتی ہے، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ پسند آوے تاں میکوں کمنٹ کرائے لازمی دوستو۔ ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔